بسم الله الرحمن الرحيم. اليوم سنشرح فيديو جديد اللي هو لو فلو دو شون الكتروستاتيك et le théorème de Gauss. قبل ما نبداو في التيوريم دو غوس لازم نعرفوا شنو هو لو فلو، الريلاسيون entre le flux et le champ. alors اول خطوه شنو هو لو فلو élémentaire. لو فلو élémentaire الرمز تاعه هو لو دي في. Le phi هو le flux total, le défi le flux élémentaire du champ électrique E. Alors شكون مسؤول على le flux élémentaire اللي هو une charge ponctuelle. Le flux élémentaire une charge ponctuelle placée à l'origine à travers un élément infinitésimal ds. شنو هذه ds؟ c'est le vecteur de la surface موجودة dans une surface اللي هي S située à la distance r de cette origine est définie par. alors الريلاسيون اللي تهمنا في هذه الخطوة اللي هو لو دي في يساوي لو او دي اس. نحتاجو لو في نعملو الانتغرال، دونك لو في ايغال دوبل انتغرال باسكو عندك دي اس، دونك لو دي في يساوي دوبل انتغرال او دي اس. لو فلو اليمونتير اللي هو لو دي في يساوي او دي اس. alors كيفاش نمثلوه؟ هذه هي لو سيرفاس هي اس، لو دي اس هو لو فيكتور de la surface toujours يكون vers l'extérieur de la surface. d'accord. alors من يكون عندنا une angle بين E و DS باش نحسبوا le flux. alors quand on a une angle entre le E et le DS on aura le D phi اللي هو le flux élémentaire يساوي le E DS في cosinus θ. d'accord. le θ هي الزاويه المحصوره entre le E et le DS. d'accord. وين سيكون عندنا لو فلو ماكسيمال من تكون عندك لو تيتا ايغال زيرو، سيتادير لو او و دي اس يكونوا متوازيين، يكونوا باراليل انتر او. داكور. وين سيكون عندك لو فلو نول من يكون لو او و دي اس يسكنون بيناتهم 90 درجه باسكو كوسينوس 90 ايغال زيرو. فوق يكون عندك ماكسيمال من تكون تيتا ايغال من يكون تيتا ايغال زيرو تبقى لك كوسينوس زيرو سي 1، دونك لو دي في يساوي او دي اس. في هذه الحاله راه عندنا لو فلو ماكسيمال. داكور. دونك لو تيتا ايغال زيرو، دونك كوسينوس تيتا ايغال 1، دونك لو فلو ماكسيمال. alors من بعد واش لازم نعرفوا الوحده الدوليه تاع لو فلو الكتروستاتيك اكسبريمي اون ويبر الرمز تاعه هو لو دبليو بي. داكور. ثانيا لو تيوريم دو غوس واش نحتاجو فيها لو فلو توتال. وبين عملنا لو فلو élémentaire في التيوريم دو غوس نحتاجو لو فلو توتال دو شون électrostatique qui est créé par une distribution de charge. alors le flux élémentaire مسؤول عليه هو لو فلو هو le charge la charge élémentaire la charge ponctuelle, mais le flux total مسؤول عليه cette distribution de charge à travers une surface fermée et dit la surface de Gauss. alors toujours la surface de Gauss تكون fermée. d'accord. et égale la somme algébrique des charges contenues à l'intérieur de cette surface. واش يقصدوا؟ يعني la flux total يساوي la somme algébrique تاع les charges intérieures اللي موجوده في la surface de Gauss. بعد نتحصلوا على العلاقه مهمه جدا اللي هي العلاقه الرئيسيه دو تيوريم دو غوس. alors لو تيوريم دو غوس هذه هي العلاقه تاعو الرئيسيه. لو فلو توتال يساوي دوبل انتغرال او دي اس هنا مع لي فيكتور يساوي لا سوم دو شارج انتيريور سور لو ابسيلون زيرو. هذه هي العلاقه الرئيسيه تاع لو تيوريم دو غوس. ومن بعد نعملوا ملاحظه مهمه. pour appliquer le théorème de Gauss, il suffit de trouver une surface de Gauss adaptée, c'est-à-dire respectant les propriétés de la symétrie de champ. واش يعني؟ باش نطبقوا التيوريم دو غوس يكفي تعيين مساحه، لكن هذيك المساحه الشرط تاعها تحقق لنا لا سيميتري دو شون، يعني التناظر تاع لو شون. داكور. سيتو. في النهايه نشكركم على المتابعه. السلام عليكم.